تزاب كنتم بهنا يمساتو يمو 500 چيزو ذريع آزمي آزمان ايو يمساتو عمل مز مبتلا ايو کرن عمل 500 قائم المز تمسات کیا کہت رسول اکرم صلی اللہ علیہ وسلم بریک دماغ ورنا وَعَوْزُ بِاللَّهِ أَن تُدْرِكُوهُنَّ بس اللہ تعالیٰ سپائے پناہ مگا يم 5 چيز گوشن توي وچن يم گسن توي لابن کی 5 چيز رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر کرا بکر زچی ذکر نمبر 1 لم ينقص المكيال والميزان يم سات تو ناب تو لسمس كمي كرو اشناس پيا پيا کرا زبان سے نبر درامس آسمان کو جواب دیت زمین کو جواب دیت نچ روت کو نچ شین کو نچ سبزار کو نچ کریلس آب نچ نلکس آب نچ کولن آب نچ دریابس آب ای کیش گسا یہ حدیث شریف چھ اس ای سمجھانے کی کوشش کر السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله ولا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون وقال عز وجل في موضع آخر يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول إذا دعاكم لما يحييكم واعلموا أن الله يحول بين المرء وقلبه وأنه إليه تحشرون وعن مالك بن أنس رضي الله عنه أنه بلغه أن رسول الله صلى الله عليه وسلم قال تركت فيكم أمرين لن تذلوا ما مسكتم بهما كتاب الله وسنة نبيه صلى الله عليه وسلم وعن عبد الله بن عمر رضي الله عنهما قال أقبل علينا رسول الله صلى الله عليه وسلم فقال يا معشر المهاجرين خمس إذا ابتليتم بهن وأعوذ بالله أن تدركوهن فذكر فيه ولم ينقص المكيال والميزان إلا أخذوا بسنين وشدة المؤونة وجور السلطان عليهم ولم يمنعوا زكاة أموالهم إلا منع القطر من السماء ولولا البهائم لم يمتروا أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني حكمة رب زدني علما رب زدني علما رب زدنا علما والحقنا بالصالحين آمين يا رب العالمين آن كتاب زند قرآن حكيم حکمت او لا يزال استو قدیم نسخہ اسرار تقوین حیات بے ثبات از قوتش گیرد ثبات فاش گویم آنچ دردل مزمر است اے کتاب نیست چیز دیگر است خوار از محجوری قرآن شدی شکو سنج گردش دوران شدی ایچو شبنم بر زمین افتندہ در بغل دار کتاب زندگی معزز سامعین و ناظرین کرام بزرگ حضرات آج جمعۃ المبارک خطبہ جمعہ کے حوالے کر میں سورہ روم آیت نمبر 81 سورہ انفال آیت نمبر 23 موتا امام مالک حدیث نمبر 2614 سنن ابن ماجہ حدیث نمبر 4090 تہندس خدمت مز تلاوت یت مختصر وقتس مز کرو کوشش اللہ تعالیٰ سند کتاب ہند یہ پیغام تو رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہند امن فرامین ہند مدعا تو مقصد سمجھنش کرو کوشش اش الحمدللہ کلمہ گو انسان یمو اللہ تعالیٰ سند فضل سیت مسلمان گرن اندر پیدائش لبمز اش پیدائشی مسلمان اش کلمہ
الله تعالى سند فضل سيد زينو پیٹھے میولمت مگر یوتا چھ کافی کہ اس اکس مسلمان گھرس مز پد گمت یشا سانی ہدایت خاطر سانی دنیاوی زندگی خاطر سانی اخروی زندگی خاطر کافی کہ اس بلوب مول موج مسلمان مسلمانی ہندس حالتس مز یہ تم آئے کران تی روزو اس تی کران یت پر تم آئے زندگی گزارا تتھے پر روزو اس تی بروکن زندگی گزارا سوچو عبدالرحمن سوچو عبدالعہد سوچو بشیر احمد سوچو نظیر احمد بروکن پاکیس فاروق احمد محمد باقی ام ناو چھو مسلمان ناو یہ پاکیا اتھے پر سلسل کن کینسن سوالن ہون جواب ساننے چھو کوشش کریں قرآن پاکس من شاء اللہ تعالیٰ بارہا ایمان انن ویل شخص مخاطب کرمید یا ایوہ الذین آمنو آمنو یہ مو انسانو ایمانو دعویٰ کر یہ مو انسانو ایمانو اقرار کر تیمن شاء اللہ تعالیٰ مخاطب کرید بی ایمان انش تلقین کرا تیمنشی ما ماننے کی تو ہی نیو اصل پیٹ ایمان اللہ تعالیٰ کریس یت کائنات اس اندر بحثیتی اشرف المخلوقات پد اس آئی اک ذمہ داری آئید کرن اس آئی تمس رسول صلی اللہ علیہ وسلم ہندس امتک حص بناون اس تا صبح قیامت آخری پیغمبر یم سنز امت آخری امت اور یہ چھن باقی انسان ہند پاٹ یم یا دنیا من ان آئی بساون آئی کھن چن تو عش و عشرت سان زندگی گزارن خطر امت برپا آمز کرنے کی اش اک مقصد ات آمت دنیا اش اک کم ات آمت دنیا اش اک ڈیوٹی آمت عائد کرن اس ڈیوٹی تو کم سمجھن کوشش کرن اللہ تعالیٰ قرآن پاکس مز واضح واشگاف الفاظن مز سانی پیدائش ہند مقصد یمن الفاظن مز بیان کرا وما خلقت الجن والانس الا لیعبدون جنو انس آئی صرف تو صرف اللہ تعالیٰ سند عبادت خاطر پید کر دونوئی مخلوقات یم دنیا اندر با اختیار بنانے آمت ریسٹ اس کائنات کائنات اس مخلوقات امن چھن اصلس تو خرابس درمیان پک اینڈ چوز کرنے کان اختیار تو کان امن آمت سو حیثیت دن کی کہ ہم پکن پنی مرضی پیٹ یہ گو اصل یہ گو خراب آ دویو مز یس چیز امن تگی سو کرن یت چیز اس کل امن دل تو دماغ مائل گسی ام گسن تات مز انوالو تو گزارن پنن دو تو رات باقی کائنات چھن یہ اختیار آمت دن کی یم سات انسان اس اختیار آو دن اللہ تعالیٰ ترائی امس برو کن زوت اما شاکرم و اما کفورا یم چھ تعلیمات یم چھ مین پیغمبر یم چھ وقتن فوقتن مین مرضی مین خوشی بکا چیزس مز روز رز بکمو چیزو ست گژھ ناراض یم ستان واتنامن ام پت چھ مرضی انسانس یہ اللہ تعالیٰ سن شکر گزار بندی یژھا بنن یہ کر صراط المستقیمس پیٹھ پکنچ کوشش یہ اللہ تعالیٰ سن نافرمان بند روز یہ پکی صراط الشیطانس پہ اکر شیطان سنز تو ابلیس سنز متعین تو ہو مز بات اختیار گزار پن زندگی امت اس برپا آئے کرن بحث مسلمان اس سن امت یت ست اس تعلق یہ اک ڈیوٹی ہت آمت دنیا تاؤن اس دنیا وت ہو امت اس دنیا کس انسانس تان اللہ تعالیٰ سند پیغام واتن ذمہ داری آمت دن اس آو قرآن پاک حوال کرن رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہند ذریعہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنت آئس حوال کرن قیامت کس صبح تان یتا تہ انسان ان ام دنیا کس کت خطس مز لبن جنم ام دنیا کس کت مذہبس ست آسن تعلق تھا ام دنیا کس کت جغرافیائی اعتبار کن تہ حصس مز موجود آسن کلم پرن پتہ سے اس ذمہ داری عائد سپدان کہ اس یہ امانت امس انسانس تان وات ام برو اس پن ذات ام برو اس پن عیال ام برو اس پن سماج تو سوسائٹی یت تان یہ پیغام واتن یوت چھ کی یم انسان کلم پور یم عیالن کلم پور یم سماجن کلم پور
ات سماجس منز الله تعالی سز مرضی نافذ کرن خاطر کوشش کرن ات سماجس منز الله تعالی سن دین بحثت نظام غالب کرن خاطر کوشش کرن جدوجہد کرن یہ ایک مسلمانس پر فرض اسا اویش قران پاک اس مخاطب کرا کنتم خیر امه اخرجت للناس تامرون بالمعروف وتنهون عن المنکر ولتكن منكم امه يدعون الى الخير يأمرون بالمعروف وينهون عن المنكر يمشي ذمہ داری اعلی تر اسی ایت کرمس اس بنیادی مقصد سون سانی وجود ایم کائم ورائے شن سینس وجودس کائن فائد ایم فریز ورائے لائیو سون وجود زانت یا دنیا اسمس بلکہ اگر یہ فریز زندگی مز نبر کڑو شاید ما آسن کی انسان سائن خود بہتر یہی فریض سمجھاونہ خاطر یہی کام فکر تارنہ خاطر یہ کام کت پڑی کرن یہ کام کمن خطوطن پٹی کرن یہ فریض کمن قوانین تہ ضوابطن اندر روزتی انجام دل ام خاطر سوز قرآن پاک اللہ تعالیٰ یہ کتاب چھ اس ہیچناواں گوڈنیتھ انسانس ام سند وجود تارا فکر پت امس س دوشن کھور یم انسان آسن یم باقی مخلوقات آسن اہد وجود امس سمجھاونچ کوشش کر پتہ امس برہ کن ساری کائنات ترا اللہ تعالیٰ سن تخلیق کرمز اخ شاہکار کائنات ات پہ کر غور ث وات پنس بناون ولس پروردگارس نش قرآن پاک آو یہ کتاب اس انسانس ام سندس ذاتس ام سندس عیالس ام سند سماجس تو سوسائٹی زندہ یسان کر تو فرمو اللہ تعالیٰ سورہ انفال آیت نمبر 23 اس میں تلاوت کر یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اے ایمان انن والو انسانو یوم دعویٰ کر ایمان یم سات تو اللہ تعالیٰ سند رسول بلائیو کت کن اذا دعاکم لما یحییکم تت چیزس کن اس تھی زندہ تھو اس تھی زندگی دیو تم سات کرزو لبیک اللہ تعالیٰ سند رسول آو اللہ تعالیٰ سن کتاب ہے ام دس دعوت کتاب کن گو قرآن پاک یت پہ انسانی اس ظاہری وجود انسانس ام سن جسم ات زند تھونے خاطر یت پہ آکسیجن ضروری اتھے پہ انسان سن روحانی زندگی زندہ تھونے خاطر قرآن پاک ضروری قرآن پاک وجود ضروری یہ اللہ تعالیٰ نازل کرمس امے چیز خاطر کہ انسانی سماج لبہ زندگی انسان گھسہ بحثت اشرف المخلوقات زمینس من زندہ روزن خصوصاً امت مسلمہ یم ام کتاب ہند امین آئی بناونا امانہ دار آئی بناونا امن تو باقی انسان گھس فرق گھس کلمہ گو انسان گھس حلالس تو حرامس درمیان تمیز کرن وول انسان روزن کلمہ پرن وول انسان گھس اصلس تو خرابس درمیان پہچان کرنچ صلاحیت تھاون ام صلاحیت پید کرنے خاطر تو بڑھاونے خاطر سوز اللہ تعالیٰ قرآن پاک یہ قرآن پاک کیا دیوان یہ زندگی ہند نظام دیوان اس یہ سہ نظام تو سسٹم دیوان اس اگر قائم یہ کرن ات مز یم تہ مخلوقات روزن ات سسٹمس اندر تم آسن بحثت زند مخلوقات زمینس پر پکر تم آسن باشعور مخلوقات تم آسن حساس مخلوقات یم زندگی ہند دہ تہ رات گزارن ام کتاب دیت عقید یہ عقید ہے توحید امی کلمن کر انسانس ذہس اخ سائڈ اس کلم گو من آو مومن ون بیاک طرف انسان بظاہر امے اچھ امے کن یہ زبان یہ طاقت قوت یہ دماغ مگر یہ کلمہ قبول کران کہ یہ آو بیکس خانس من تھونے یہ بنیاو کافر یہ بنیاو اللہ تعالیٰ سن نافرمان ہمس آو ون مومن یمس آو ون مشرق ہو آو اللہ تعالیٰ سن فرما بردار گنزرام یمس آو ون یہ اللہ تعالیٰ سن نافرمان ہمس پہ اللہ تعالیٰ سن رحمت آسان نازل گسا یمس پہ اللہ تعالیٰ سن طرف لعنت آسان نازل گسا یہ کتاب آو رسول ہے ام دت پیمان اخ زندگی گزارنک ام رسولن ہچنو زندگی ہند دہ تہ رات کت پہ گزارن زندگی ہند یہ مختلف معاملات یم حیثیت انسانس زندگی ہند مختلف شعبن مز ام ست کت پی انصاف کر ام زندگی ہند مختلف حیثیت گزاران گزاران
كيف پر روز اخ انسان دنیا اسمس عدل ت انصاف کرن یہ پیغمبر ہشنما اخلاقیات امی کتاب ذریعہ ام پیغمبرن ہشن سیاست امی کتاب ذریعہ ام کی پیغمبرن دت امی کتاب ذریعہ معیشتک اخ بہترین نظام ام پیغمبرن دت معاشرتک سماجیتک اخ بہترین تو مکمل نظام انسانیت اس بروکن کھڑا کرت یمو انسانو ات پر ایمان اون یمو انسانو یہ کتاب رہبر تو رہنما تسلیم کر يومو انسانو يو پیغمبر وتو هو تسلیم کر تم تري الله تعالی بروکن اس بطوري مثال تيون سماج تيون انفرادي زندگي تيون اجتماعي زندگي تيون ساري سوسائٹی يو سيز وچا کي مدينه شکل مز يا ايتا صبح قیامت اک رول ماڈل سوسائٹی بناو امو کیا کر امو کر عدل امو کیا کر امو کر انصاف امو کیا کر امو مون قال الله قال رسول الله صلى الله عليه وسلم ایمان دوت اللہ تعالیٰ دنیا منز تہ تھزر تو بجر اور یہند آخرت آو محفوظ کرنا بلکہ یہ انسانیت سو حص یمن اللہ تعالیٰ قرآن پاک سی منز ایز زندگی منز یہ سرٹیفکیٹ دز رضی اللہ عنہم و رضو عنہ یہ انسانیت سو طبقہ یمو اللہ تعالیٰ سند بوز اللہ تعالیٰ سند مون یمو پیغمبر سند بون تو پیغمبر سند بوزک ات پر کرک عمل یہ تیوت خوش قسمت ترین انسانن ہند گروہ من آئی زندگی منز یہ بشارت دن تش اللہ تعالیٰ رز تہ کرو تی اللہ تعالیٰ یژان اس تہ پکو تتھے پڑھ یت پر رب کائنات یژان اس تہ کرو تمہ پیرامیٹرس تہ پیمان فالو یت پر یم کائنات تخلیق کرن وول رب یژان اس رسول اکرم صلی اللہ علیہ وسلم یم سات یم دنیا منز درائی وصیت کرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت امام مالک علیہ رحمہ روایت اللہ پن مشہور کتاب موطا ات اندر یہ روایت فرماوا رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو ترکت فیکم امرین ز معامل صوب میرو صاحب سبو اے ذریعہ سار سی امت اس مخاطب قیامت کی صبح استان جس تے انسان کلمہ پڑھ شعوری طور جس اسلام بوزتی دین قبول کر امس خاطر یہ نصیحت ترکت فیکم امرین بسو تے درمیان ز معامل ترید گسان لن تزلوا ما مسكتم بهما هرگز گچونو گمراه زهل رايو نو تاي وات اتمز زهل گچونو تاي راز اتمز گل گوتا انتو يات مضبوطي سان تاف کري اومن دون معاملاتن كاش اك كتاب الله اك شو الله ترسنس كتاب قران پاك و سنت نبي يي بيشو ام سينس نبي اكرم صلى الله عليه وسلم سن سنت ام سن طريق ام ات پر زندگي کو سنت گوي يت پر رسول الله صلى الله عليه وسلم پلن زندگي امك ايام یتھ حیثیت مز بحث خاندار بحث زٹھ بحث مول بحث ریاست سربراہ بحث جج بحث ہمسائے بحث بوئے امن تمام حیثیت مز یت پہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس معاملہ زندگی ہند انجام دت یہ اس خاطر رہبری یہ اس خاطر رہنمائی یہ اس خاطر اخ رول ماڈل اس فالو کرن اگر اس ات پت پت رود پکان سن زندگی تہ کامیاب سون آخرت تہ کامیاب اگر اسہ ات مز یل گو یہ اس گومت اس آسو دنیا من تہ بدترین خسارس مز اور آخرت مز اللہ تعالیٰ کیٹگاری قرآن پاکس مز یم چیز تھے واضح کرت اچھا پتہ کی یہ ہیک نہ سنس گناس کم کرت کی اچھا علم کی یہ ہیک نہ اللہ تعالیٰ سندس بارگاہس مز پگہ ملزم سید ام کٹگار مز نبر کڑت کی بلکہ یہ دگن گناہ آگے غلطی کریں بے نس قانون پرن کی اس اللہ تعالیٰ نازل کر یم سات اس پنی زندگی سام ہوان چھ کتاب آئی اس خطر نازل کرنا کتاب آئی کتاب زندگی بناونے انسانیت اس خطر اشی مردن خطر کتاب بنومس اشی مردن ہز کام چلاوا ام کتاب سیت پنن معاملات کرو نے ذہن کتاب بروکل پیش ہا مردس گس فائتے واتو پیر سب گس بت میوٹ کرن حلال ام کتاب زری ختم شریف اس گس اخ جماعت این امن چھ بت تو روپیہ ہاتھ حلال کرن یم پرن زبانی نبر وٹھو یہ کتاب یہ ام خطر آمز کی ات کتاب تو من محفلن چن کہیں تعلق یہ کتاب چھ زند انسان اس خطر آمز یہ انسان یم شاہ کھسان تو وسان چھ یم اس عقل و شعور زند چھ یا اگر یہ عقل تو شعور استعمال کرت پنن وات صراط المستقیم بنائے امس چھن چائن ختم شریف ضرورت کی امس چائن سورہ یاسین پارت بخشن ضرورت کی کیاز ام چھ تہ کورمت یہ ام کتاب مطالبہ اس کورمت سہ پر ہسا یا نہ پر ہسا امس خطر چھ کہیں معاملہ اتھ مز روزان
أمش پنن آخرت بناونش کوشش کرمس أمش پنن زندگی سمارنش کوشش کرمس يم ساتھ وہ قرآن استارک کرو يم ساتھ اس قرآن زندگی مز کڑو میں کور گوڑنا تارز قرآن آو صرف تے صرف سان زندگی مز عدل تے انصاف قائم کرن خطر یت پٹ قرآن پاک مختلف جائن ام چیز اس تلقین کران چھ سورہ بنی اسرائیل آیت نمبر 35 اچ آیت نمبر 30 پٹ گسان شروع یہ خطاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہند ذریعہ مسلم سماج اس تم بنیادی قوانین اما فراہم کرن یمن قوانین پٹ مسلم سماج کھڑا گس ام تقریبا 14 پوائنٹ اتھ منز چھ اکھ خاص پوائنٹ تہ یت پٹ ساری زندگی گس سین پکن وَأَوْفُ الْكَيْلَ إِذَا كِلْتُمْ وَزِنُوا بِالْقِسْطَاسِ الْمُسْتَقِيمِ اچھاموس دکانداری زبان منز اللہ تعالی سمجھاوان یم سات وزن کریو اکرزو پور پڑ یم سات کا چیز نپیو تولیو ات منز کرزو انصاف ات لزو تکر ڈنڈ یم سات پیمان بگڑے یم سات ایم اعتبار قران اس پر عمل گس کی یم سات قران پاکو کی مطالبہ یہ ترک کرنے انسان چلائے پنن عقل یہ چلائے پنن سماجک تم پیمان تم قوانین یم سماجن آسن بنائی مت یم سوسائٹی آسن بنائی مت تیل کیا چھ گسان قدرت چھ یوان حرکت اس منز اللہ تعالی سن سنت چھ یوان حرکت اس منز یس کائنات اللہ تعالی انسان سند خاطر پید کر یت کائنات اس متعلق رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرماما تو شنو اللہ تعالیٰ بنائی مت آخرت خطر دنیا شنو تہند خطر پید کرمس یت کائنات اس مجھ کی تم قوانین یم انسان سند عمل سات برائے راست تعلق تھا وچ زہر چھ بناون آمت اش مارا انسانس یس انسان چے اچ خاصیت اچ فطرت اش قانونن اللہ تعالیٰ پابند تھومت یہ زہر یہ مار امس چل ولس یہ ما کرو بیٹا منچ کام کن سات کنس تھی زہر بدل شیرن چیت پتہ وچھو ام کور صحت زہر ست یہ زہ گومت انسانیت مز انسانی تاریخ مز چھ یہ گومت زہ نہ اتھے پاٹھ کی قوانین یم حرکت مز یوان انسان یم سات عدل تو انصاف ترا انسان یم سات قرآن پاک پس پشت پرن وول قرآن مانن وول نہ مانن والے چھ یہ کتھا نہ مانن والے چھ قرآن یتھ دنیا مز چھیڑان کی نہ مانن والے سات اس حساب کتاب یہ کرن سہ آس تات یوم الاخرہ یوان مننہ سہ آس قیامت دہ مگر یم مانن ول یم تسلیم کرا قرآن چ کتاب ہدایت یم ایمان اونمت قرآن پاکس پہ ام حیثیت یہ اللہ تعالیٰ سن کتاب ات مز سان خطر پیغام حیات اس کتاب زندگی اس بمار ہند علاج اگر یم صرف ماننس تانی یوت تھون محدود ام کتاب ہنزو احکامات مطابق عمل پیارا سپدن پن زندگی مز کی تیل بوزو رسول اکرم صلی اللہ علیہ وسلم زبان مبارک تات سماجس تات سوسائٹی تو من انسان ست کیا گسا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرماوا کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ایک دو ایسے اس مہاجر صاحب سے بیت تقریبا غالب گمان مسجد نبوی کے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم صاحب مسجد نبوی اس اندر اور اس کے مخاطب یا معاشر المہاجرین اے گروہ مہاجر مہاجر گئی تم صحاب صاحب یمو پنہ دین خطر سوری گھر بار اہل و عیال زمین جائیداد سرزمین تان ترو آئی رسول اکرم صلی اللہ علیہ وسلم سیت مدینہ شریف پنن دین پنن عقید پنن عمل تو پنن اخلاق محفوظ تھاون خطر مہاجر چھ مطلب تمنی یہ گروہ چھ بہت صحاب صاحبن ہند امن چھ رسول اکرم صلی اللہ علیہ وسلم مخاطب کران خمسن اذا ابتلیتم میرے صاحب صاحبو پانچ چیز تھزو یاد اذا ابتلیتم بہن یم سات تو امو پانچو چیزو ذریعہ آزمان ایو یم سات تو امن مز مبتلا ایو کرن امن پانچن کامن مز تم سات کیا گئے رسول اکرم صلی اللہ علیہ وسلم بریک دیوان گوڑنات و اعوذ باللہ ان تدرکوهن بس اللہ تعالیٰ پائے پناہ مگا یم پانچ چیز گسن تو وچن یم گسن تو لبن کی پانچ چیز رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر کرا بکر زی چیز ذکر نمبر اکھ لم ینقص المکیال والمیزان یم سات تو ناپ تولس مز کمی کرو اشن از پھے پھے کرا زبان چھ نبر درامز آسمان کو جواب دیت زمین کو جواب دیت نہ چھ روت کو نہ چھ شین کو
نش سبزار كنت نش كريلس آب نش نلقس آب نش قولن آب نش دريابس آب كيف غسا يا حديث شريف چيس اي سمجھانش کوشش کر يم حالات كيف پیش يما رسول الله صلى الله عليه وسلم ازبرو 1400 وری امتی اس گومت سبق دیت مر بد قسمت امتی امس شنی کتاب ام سمجھ کی ايه سمجھ تے لے پڑھن ايه يلي مو خیال ايه تھاول يم سات کوئی سماج اس من ناپ تولس چھیڑ چھاڑی کرن ناپ تولس متعلق انصاف اس شریعتن قائم کرمت چھ ناپ تولس متعلق ان پیرامیٹرز اللہ تعالی سن رسول صلی اللہ علیہ وسلم قائم کرمت چھ يم سات من چھیڑ چھاڑ گس قدرتی حرکت اس من فطرتی حرکت اس من اللہ تعالی سن قانون انصاف چھ حرکت اس من کیا گس الا اخذوا بسنین تو ہی رٹن کیم زلی تو پیڑ گس تیری كهات سيني يم ساتي ناب طول يشنو مراد يم ساتي ناب طول اشنو بد قسمتي اشو ذهن سگڑامت اشو ذهن تنگ گومت اس مش عقل کرا استعمال باب صاحبن يكور تي کر بيت مولوي صاحبن يوون تي اس تي اس مش عقل كام هوا اشو ناب طول تي پما ياد گامك پوج اش پما ناب طول مش تي ياد گامك دکاندار اش پما ناب تول اس ٹھیک یاد سبزی کنن وول بے شن اس کین ات پایمانس مس کرونا اس زندگی ہن بے کا شوب داخل کی یم سات ناب تول اس مس کمی گس گونڈک چیز کیا گسو تو یو از معاملہ کہت سلی تو پر مسلط کرنا دو یم چیز و شدت المعونه تو یو روزگار چھن روزگار مواقع یم چیم گسن تو پر تنگ پر جوری سلطان علیم تو پر یہ ظالم بادشاہ مقرر کرنا مسلط کرنا اور اسیم سات ناپ تولک پیمان پنچ پنے زال مطابق ناپا استیش بچور دکاندار یوت گناگار استیش سبزی کنن وول یوت گناگار استیش ماز کنن وول یوت گناگار استیش دود کنن وول یوت گناگار آسا سیاست دان کرون اس ات پیمان اس پر فٹ کی یمن نائن سے بھی کرا یم چیز خطر اللہ تعالی بنایا زمین اس پر ہمت چھیڑ چھاڑ کرا أمس شکس ما آئے آئے زنگن والن ایڈمنسٹریٹیو پوسٹ یم کوئی سٹیٹس یا کوئی سماجس مز آسان شی تین ذریعے ما نائن سیفی گسا تم من ناب تولس مز کمی کرا تم من ڈیوٹی سور کرا تم من تمن کمانینا دوانے پر کھچ اڑاوا یم تمن خطر متعین آسا کرنا آمید تم من نائن سیفی کرا پنے امو آدو ذریعے سماجک ڈاکٹر آسا سماجک انجینئر شا سماجک ماسٹر شا سماجک دکاندار شا سماجک باپر شا سماجک مولوی شا سماجک علم شا کس حصہ چھ یس عدل و انصاف فراہم کرن چھ یہ خود دکاندار سے یوت کین اس ملائز بس تی تسی ذمہ داری عدل تے انصاف فراہم کرنک یت پر دکانس پر بیت ماز کنن ویلس پوج سن ذمہ داری چھ سو اگر ہت بدل دی 90 گرام اشا سا ترکری کن نظر ملازم اگر دہ ٹو ژور گھست تہ سہ کم کر یم خاطر سہ ملازم بنانا آمت یہ انصاف یہ عدل ات سماجس کر پہ اللہ تعالیٰ رحم ات سماجس پہ گھس اللہ تعالیٰ سن رحمت نازل ات پہ اچھے شام تہ نازل گسا یم شامتن مز اس شوٹ ولن آمت زمین تہ جواب گسان دیت آسمان تہ جواب دیوان نتے قرآن پاکس مز واضح پیغام اللہ تعالیٰ سن رسول صلی اللہ علیہ وسلم پہ آیت نازل گئی یت مز کھل پیغام اس کیا پزے کرن سورہ آراف آیت نمبر 91 اللہ تعالیٰ فرماؤں ولو ان اہل القرا آمنوا واتقوا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر یہ بستی ول اس نمو ام آیت ان مخاطب چھ اس اگر از یہ اہل بستی ایمان انہان بے کرن تقوا زندگی اختیار ام بنن پرہیزگار یم کھوژان اللہ تعالیٰ اس تیل کیا گسے ام بنن مولوی ام بنن مت ام بنن درویش عمر روز دنیا سے کا تعلق عمر گس دنیا تسلی تی چھ دین نہ آیت کرا بدل دنیا اک پیش یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر از یہ بستی ایمانک اقرار کرے بے کران پنے عملی زندگی مز پرہیزگاری اختیار وتقوا پتہ کیا گسے لفتحنا علیہم برکات من السماء والارض امن پٹھ ہن آسمان کی برکات نازل کرن امن تل گسن کھرن تل زمین چ برکات یم امن یس دنیا پت اتس مز یہ سو اسی سراپا بابرکت دنیا آسمان ترائے پنے رامت یل زمین تی دیئے پنے رامتن
واتبو ام وچھان اسمان پرتی رحمتیں نازل گسا زمین تے امن قدر سراپا رحمت بنا مگر امو کیا کر ولکن کذبو امو کر انکار امو کر تکذیب امو مون اللہ تعالی اس کتاب کی امو ترائی پس پوچھتی چھ 50 شت وری پرین کتاب یہ گئی دکیا نوشی اگر اس کی سماج اس منز قران اچ کتھ کرو اشن زبینی بنا سائن عملش منائی سوین سوچ منائی سوین فکر چھ منائی سون طرز زندگی چھ بنا قران گئی آز چلن واجن کتاب کی ہاں زیادہ سے زیادہ داروس نماز اس پانچ ٹائم تم پروس زیادہ سے زیادہ داروس ماہ مبارک چھ روز تم پر داروس اس تہ کتاب چھ یتوی تعلق روزمت یمو از کور انکار یمو کر تکذیب فاخذناهم بما كانوا يكسبون امشنا گنہ مز امت بال امشنا گنہ کرمت امشنا نافرمانی کرمس امو کر تکذیب کتاب اس کتاب ذریعہ اللہ تعالی سندس رسول صلی اللہ علیہ وسلم امچو بکن ساڑا آسمان پر گس بارش واسین امرس وسین یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا ز آسمان رحمت دروازہ امت بند کر چ ساڑا دو اس راتس دریا بس کوت کو آب آب چھ برکت زمین چھ برکت ائی چھن ایم چھ ساڑا پہاڑن شین اس پیٹ سکوت گو پہاڑن شین آسن چھ اللہ تعالی سن رحمت چھ برکت چھ علامت آسا یمو کور پنن پان ثابت ایشن رحمت است برکت اس لایا کی عمر ایم لامت شین عمر ایم رحمت نن اخ چیز دویم چیز رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرماوا ولم یمنعوا زکات اموالہم ایشن نش کنسپٹ ایشن فرض تا دینس من یوس اس شوٹو مولمت چھ اچن گنجائشی تا شریعت من یوس اس شوٹو تسلیم کرمس چھ رسول اکرم صلی اللہ علیہ وسلم یمنعوا زکات اموالہم یم سات یم پن مالن من زکات دین بند کرن پن مال زکات کڑن ترک کرن تم سات کیا گس یمو اس تھومت آخرت من وچھو تتی ریشی صاحب سان بدل لڑے تتی چھ دسگیر صاحب سان بدل لڑے تتی چھ شیخ العالم میان بدل لڑے تت گو اگر شاہ صاحب میان بدل جنگ کرن وول تت گو فلن صاحب میان بدل اللہ تعالی نالس تھپ شیرن وول اشر یہ ایک کنسپٹ اشر یہ تصور رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماوا یس تہ سماج یس تہ سوسائٹی زکات دین بند کر اللہ تعالی سن وت مز امن سات کیا گس ملی القطر من السبا امن آسمان پہ رود تر بند گسا اللہ تعالی ام مشینری سوچ تھا بند کر یس قوم زکات انکار کر عملی قولی نا قولی زبان سب نا زکات چن فرض سہ کافر آسا تمس رود اسلام سب کہیں تعلق عملی انکار گو اہل زکات بہ چھس صاحب استطاعت تہ مگر ونکس ہم گنجائش کی یا اس ثل کرمت وس دمو مسافرس اس دمو دارالعلومس اس دمو مولوی صاحب حساب کرنے اوڑی رٹن وول تہ ژور دن وول تہ بے ایمان یہ کس اس فند یسا کر اللہ تعالیس گسا فند اللہ تعالیس یہ کس اس لور پہ سرف تارنچ کوشش کر کائنات کس بنا ولس پروردگارس تمس ہکیا فند گھت تمس ہکیا دھوکہ لگت نا اس تھمت یمے چیز یاد منگن وول ونان دس ول زی پیٹ دس اشروز ووت نک پانچے پیٹ دس سوز گوک فرض نش یل زکات منگے ایمان حساب کرے پتھر بے امس سمجھائے اس فرض یہ دن یہ ذمہ داری نتے سوری مال مکر گھی نتے سوری مال حرام گھی نا مش لالچ اگر بہ سرمایہ دارس حساب دم یہ دپ نیر ربس حوالہ یہ نس بنی نی لہٰذا بہ ستی مز خوش میون گھ ساس نیر بس رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماوا یم سات زکات دین بند گس آسمان آسمان بارش برسا ون بند کر وس پیوان کن کن سات رود چھ وچان پہ شین پیوان سانو عملو باوجود ات کیا وجہ ولو لل بہا یمو لم یم ترو اگر نا جانور آسان زمینس پہ پیوان بسان کی اگر نا جانور آسان امن انسانی بستین مز یا امن آس پاس روزان کی یہ گاو تہ گر تہ ثاوج تہ ری تہ وڑون جانور تہ لم یم ترو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرما زائن پے رود یمن گالے اللہ تعالیٰ تریش داد کیا مستحق پن پان بنا ام رحمت کی کت سماجس مز بسا کت سوسائٹی مز بسا کت سماجس مز بسا سن عملی زندگی کیا ونکس پیش کر شکل یہ عذاب اللہ تعالیٰ سن ات گھن کہیں ناو دن آز مکلو نصف وند ریاست کس بیکس حصس مز یہ تیر یہ اس آسا ملکک باقی حص بلکہ جغرافی اعتبار یت حصس مز یا اس بسان اند پہ پریت کن جائے رود تہ پیوان شین تہ پیوان اگر ہٹ چیر اللہ تعالیٰ کورمت کس قومس سہ
یہ کیا چھ تم عمل یم سوزا یور یہ سور عملش گسا اور تتی فیصلہ بس بلکہ سورہ سجدہ اس میں اللہ تعالی فرماوا ایت نمبر 21 ولا نذیکنہم من العذاب الادنى دون العذاب الاکبر اللہ تعالی بنا بچکا وکیم ہلکا عذاب یمن کر بو تفتیش پھشا دنیا سیمس ہوین بڑ عذاب ورے کیم بڑ عذاب ورے قیامت اس میں یمن وچھن چھ تیم برو دیم بو من مہلت یمن دیم بو تھوڑا چلوی ایم کرک بو دو چار لکٹو لکٹو عذاب اسیت لعلهم يرجعون شاید عمر مائی عقل ایم مائن عقل کم ایم پھیرن واپس عذاب نش بچنش کیا صورت چھ گوڑنیت چھ کرن سو کم دور گوڑنیت چھ تم وجوہات ساننش کوشش کرن یم باسان چھ ایمو ذریع آو عذاب شریعت فرماوا زکات گئی بند رود گو بند بو کو شیز ترانا رود اس یل اش مالک حقوق چھ ادا کرن زکات ادا کرن صدقہ خیرات اللہ تعالی سن وتہ مز کرن یہ واحد صورت اگر اس یسان چھ موسمی حالات پن بدلاو اگر اس اللہ تعالی سنس بارگاہس مز یسان چھ پن پان رحمتک مستحق کرن تیل چھ گوڈنیت یہ چیز کرن ات کرن نماز کی ات کرن روز دارن کی ات چھ دعا دعائی خر توتائن کرن کی یوتائن گوڈنیت یہ بنیاد یہ سود کرن اس گسو گرامڈس مز پروس نماز تیت کروس کریکنات وای وای تہ کروس ودن تہ تراوس مگر یہ فرض کرن ادا کی روٹ کاز اس دادیک یہ کرو نا دور کرنے کو بیمار سے اتی ات بیمار ہندس نتیجس مز اس دگ وسان ست روز بس اگر زکات کرو ادا اگر اس مالک حقوق کرو ادا گو اس توب کرا بار الہ ونیک تان گئی اس غلطی اس روت غافل ام انداز یوتان اس چان عذابک مستحق گئی اس وہ توب کرا یہ گو چان سان مال مز چون حصہ یہ گو سان مال مز چون حق بار الہ اس چانہ وتہ مز ادا کر وترتا اس پنہ رحمت ست یم عذاب مز یل اد صورت بلا شاید ما کر اللہ تعالیٰ اس پہ رحم نت اگر اس نمازن پہ نماز پرو دہس راتس تہ اگر صلاۃ الاستسقا کرو نا ادا یوتان نی یہ چیز ادا گسن کی توتان چھ اللہ تعالیٰ سنز رحمت اس کل متوجہ گسان کی توتان چھ اللہ تعالیٰ سنز رحمت اس کل پھیرن واجن کی مسند احمدس مز حدیث شریف اک حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام ہن واقعہ کہ تہندس دورس مز یہ پیغمبر تو یہ بادشاہ تر امس اللہ تعالیٰ یہ خاصیت بخش مز یم انسان ست ست جنن پہ حکومت کرا امن انسان ست ست جانور زبان تہ سمجھ تبرانیس اندر تہ یہ حدیث علامہ البانی ات حسن درجک حدیث قرار دیوان یہ بوڑ واقعہ اک حضرت سلیمان سندس دورس مز آو کات ایم کور اعلان ساری انسان نیرن گراؤنڈس مز اس منگو اللہ تعالیٰ رحمت اس منگو اللہ تعالیٰ مغفرت اللہ تعالیٰ کے رحم سہ برشائے بارش حضرت سلیمان پکان اچ ری اخت درامس مودانس مز یہ دعا منگان حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام ام سند یہ کلام بوزان یہ ات سارسی لشکرس ات سارسی انسان جماعت ونان پھر واپس اللہ تعالیٰ ترائے رود اللہ تعالیٰ کر رحمت نزول کیاز اس ورائے تہ کی مخلوقات یم اللہ تعالیٰ منگان اس ری اس نا یہ کیا اس منگان اللہ تعالیٰ یہ سہ جملہ یت پہ اس غور پہ کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماوا یہ ری اس ونان اللہم انا خلق من خلقک بار الہ اس تہ مخلوق چانہ مخلوق مز اک مخلوق ات پہ بے شمار مخلوقات انسان جنات چرند پرند بہائم ویشی جانور یا تم جانور یہ رچن کم کرل باقی تم ام تمام مخلوقات مز اخ لکٹ مخلوق مخلوق لا گنا بنا ان رزق کا بے نیاز سان رزق نش کی سہ سون پروردگار سانہ زندگی ہند دارمدار چین سی رزقس پہ اس منگو سی نش اس آمت چین سی دربارس جانور چھ شرک کران کی یہ انسان سی عقل تاون پیوان جانور سے نا امید گا اللہ تعالیٰ سر درامت نش کی یہ انسان سی نا امیدی گا یہ پہ باقین جائن پن کل ترا تمہن جائن یم زندگی مز امس کھت بدتر اسمت آسا لا گنا بنا برزکا الا برزک ان رزکا بار الہ اہ سان رزق ورائے کہین تہ سہارا اچھے بے نیاز سان رزق نش کی فلا تہ لکھنا برضنوب بنی آدم بار الہ اس مہ کر ہلاک انسان سندو گنہ بدل کی گناہ کرا انسان اس مہ دت سزا کی خطا کرا ابن آدم اس مہ کر تم سند ات خطے کس زدس مز مت کر اس ہلاک گناہ کس کرا
أيس سزا كوز بوغدا چاروي غلطي كم كر مي سزا كاسي ما بكيناس انديركتلي كوز يا ديركتلي كوز سزا بوغدا مكيناس زمينس پر روزن واجين پرتكا مخلوق يمس آب ضرورت چي يمس شين ضرورت چي اشتا سانو عملو سويت يما بالن تابش امام مجاهد فرماوا ييدس كالسي كهات سيلي آسان چي دنيش تمام مخلوقات امس بد كردار انسانس لانت آسا کرا يمس ويندو گنهو ذريعه الله تعالى پني رحمت شروع كاما اش مقلامت عملو لحظتي باقيو چيزو لحظتي ضرورت چھ واپسی ہنس مگر علامہ اقبال سند کی شعر یم قران پاک کے حوالہ علامہ اقبال اس صاحب قران انسان یہ وہ قران پاک سمجھ مت اس ادی پر کر بہ اختتام یہ تھوڑا یم زتر اشعار چھ ایمن من جس پیغام یس علامہ اقبال دل اس دراصل قران کو پیغام علامہ اقبال فرما آ کتاب زندہ قران حکیم اس کتاب چھ نہ قران اس زندہ کتاب اچھ ناو قرآن حکیم حکمت او لا یزال استو قدیم اتھ منز یس حکمت چھ بھرت اچھ حکیمانہ قول اچھ حکیمانہ پیغام اتھ منز دنیا ساری حکمت بھرت کیازی اچھ حکیم رب سند پیغام اتھ چھن کان زوال اتھ منز نئی کتھ تہ اتھ منز پرانی کتھ تہ دنیا یوتان قائم روزی کتاب آس نو امچ حکمت چھ نو نسخہ اسرار تکوین حیات اکیش اس بنو ختم شریف کتابات اصل تلاوت یس کر ثواب گزراوا الف لام میم ذالک الکتاب کتر ثواب پیک برو رسا گزرا بی ثواب کن شاکشن اتی چھ ثواب مگر کتاب کیا چھ اصل کتاب آئی کیم خطر علامہ اقبال تی کرا سمجھاونش کوشش نسخہ اسرار تکوین حیات اس تمن اسرار نش اس تمن سر نش اس تمن راز نش پرد تنا تھود یمت کائنات از مزروا دما چھ اشیم کائنات راز سمجھاون واجن کتاب بے ثبات از قوت اش گیرت ثبات یت نو کہن ثبات اس یت کوئی چیز اس کا حیثیت اش آسا حیثیت اش آسا امش طاقت تو قوت ستات بخشا ثبات اشت کھڑا کرا اشت وزن بخشا ایم تول اربک چرواہا یوس اتائن رچھا و صرف چاروی ایم بنو سو دنیا کو امام تم اس نہ حیثیت کا تم زانے ہی نکا اش عمر تے اش ابو بکر صدیق مگر یم کتاب بخش تمس دوام ایم بخش تمس طاقت قوت ایم انس امیر المؤمنین بنے دنیا اس برو کنی فاش گویم آنچ در دل مزمر است علامہ اقبال بنا یم دل اس مچھنا ات کتاب متعلق سمجھا موت از ول واش گاف الفاظ مس اچو کیا یہ پریت ات پر غور و فکر کریت یوتا میں سمجھو نا یہ کتاب چھ کیا یوس دفترن درمیان دون چھ 30 سپار سورہ فاتحہ پر شروع گسا سورہ ناس پر اختتام گسا یہ کیا چھو ای کتاب نیست اشن کتاب کی عام کتاب یت ورق چھ بیسس لکھت سی ای سے کی الفاظ نہ یہ کیا چھ چیز دیگر است چھ بدل چیز اک ای تاس انسان سمجھ یوس اتمس گوت زن گسا چھ اش تاس انسان سمجھ ما یوس پنن دوہرات واپس تہ ات کتاب سیت کرا یہ کچھ طرح تاس انسان اس فکر یوس پنن سوری وتن بیون کیون چون ات کتاب حوالہ کرا چھ پچ علامہ اقبال شکایت کرا اس شوٹن بچت خار از مہجوری قران شدی مسلمان کو ذلیل تہ خار مسلمان کو رسوا زمانس مس اگر کان وکنس پست چھ باسط دین سچی انسان یوس پنس پانس مسلمان بنا چھ ایم کیا کور ایم چھ قران ترومت خار از مہجوری قرآن شدی یہ گو ذلیل تو خار کیا ایم ترو قرآن پاک پنہ ات مس ایم ترو قرآن پر غور و فکر کرن ایم کور یہ ملس حوالہ یہ گئی مل کتاب ایمک پڑھن گو یہ گو مل سبق یہ گئی پیر صبس حوالہ کرن کتاب یہ گو مولوی صاحب سن دفتر ات مے چھ تعلق کی شکوہ سنج گردش دوران شدی پت کیا چھ یہ بد قسمت انسان ونا حالات اس گئی خراب اس نہ کن جائے ویلوی اس نہ کا طاقتی اس نہ کا قوتی اس نہ کا حیثیتی سول نہ کا مانینی یتی تس پوزار پہ ما تتس مسلمانی یتی تس قطر بد گسا سوس گسا مسلمان سی چھنا سین یمای الفاظ علامہ اقبال دما ات ہس اسے باسے دی معالج امتک دپا تو پھریو واپس اے چون شبنم بر زمین افتندہ اے سو قوم یو زمین اس پر کت پر چھ پیت ات پر سو وشن اسا لاو پمس پت چھ ایسا بے ہست بے سہارا اسا ات ہون پکیا پیٹ ات گس لات بوند ات انسان پکیا پیٹ اس مانڈ وی وا علامہ اقبال ونا یت امتس یوس ویت حالت چھ وکنس گمس کمیچ شبنمچ ات چھ پرت کا امات لات بوند کرت گسا در بغل داری کتاب زندگی سے چھ بغلس مس تھمس کتاب زندگی لما یحییکم اس کتاب یوس زندگی بخشا چھ
اگر ژٕ واپس اتھ کتاب تھپھ کرکھ یُس ژےٚ مردٕ تن چھی وٕنکیٚنس ذٲتی اعتبار تہِ اور اُمتہٕ کِس سطحس پٮ۪ٹھ تہِ، ژٕ چھُکھ مردٕ، ژٕ چھُکھ موٚمُت، ژےٚ چھی پرٛٮ۪تھ کانٛہہ یِوان ٹھِل دِوان، ژےٚ چھی پرٛٮ۪تھ کانٛہہ یِوان ٹھوٗک دِوان، اگر ژٕ یژھان چھُکھ اتھ تنس منٛز واپس زندگی بَرٕنۍ تیٚلہِ چھِ اتھ کِتابہِ تھپھ کرٕنۍ. یہِ چھُ پاور ہاوُس، أمۍ چھنہٕ تارن کٔر تھپھ، ژٕ وٕچھ چانہِ زندگی منٛز چٲنِس جسمس منٛز دوریا پزے حرارت تہٕ حرکت کِنہٕ نہ ضروٗرت چھِ أسۍ پھیرو واپس. اگر أسۍ دُنیٲوی عذابو نِش پان بچاوُن وٲحِد صوٗرت، أسۍ کرو رجوع الی اللہ. رجوع الی اللہ کرُن گوٚو أسۍ رٹون قۄرانہِ پاک، رجوع الی اللہ گوٚو أسۍ رٹو سیٖرت رسول صلی اللہ علیہ وسلم. اگر أسۍ ٲخرتس منٛز کامیاب یژھان چھِ گژھُن امہِ خٲطرٕ تہِ چھُ یِہے نُسخے کیٖمیا، أسۍ کرو قۄرانس تھپھ مضبوٗطی سان، أسۍ پرو پانہٕ قۄران، أسۍ دِمو پنٕنہِ اِنہٕ واجنہِ نسلہِ قۄران، أسۍ سمجاووکھ یِم قۄران کوٗتاہ ضروٗری چھِ، یِتھ پٲٹھۍ کھٮ۪ن چٮ۪ن چھُ سانہِ زندگی خٲطرٕ ضروٗری، یِتھ پٲٹھۍ شاہ کھالنہٕ والنہٕ خٲطرٕ چھُ آکسیجن ضروٗری، یِتھے پٲٹھۍ چھِ سانہِ روٗحٲنی زندگی قۄرانہِ پاک، صرف قۄرانہِ پاک تہٕ صرف قۄرانہِ پاک، اور اتھ سۭتۍ سۭتۍ امے قۄرانہِ پاک ذٔریعہٕ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہٕنٛز حیاتہِ مُبارکہ. یِتھ پٲٹھۍ فرمو حضرت امام مالک وَنان، رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو، ترکتُ فیکم امرین، زٕ چیٖز گژھو بہٕ تۄہہِ منٛز ترٲیِتھ، ٲخری وصیت رسول اکرم صلی اللہ علیہ وسلم، لن تزلوا ما مسکتم بهما، زٕہٕنۍ گٔژھِو نہٕ گُمراہ یوٚتانۍ تُہۍ یِمن چیٖزن مضبوٗطی سان تھپھ کٔرِو. اسہِ چھِ یہِ تھپھ یلہٕ گٔمٕژ، أسۍ چھِ مسلکن پتہٕ لٔگمٕتۍ، أسۍ چھِ مذہبن پتہٕ لٔگمٕتۍ، أسۍ چھِ اکھ أکِس بے عزت کرنہٕ خٲطرٕ تہٕ اکھ أکِس دستار والنہٕ خٲطرٕ قۄرانس تہِ تعریٖف وٕنکیٚنس کرنہٕ خٲطرٕ تیار گژھان. یہِ چیٖز چھُ بنٛد کرُن. اگر اسہِ واپس چھِ ضوٚرتھ طاقت تہٕ عظمت، اگر اسہِ واپس قوت چھِ ضوٚرتھ، اگر اسہِ واپس دُنیہِچہِ ڈرایوِنٛگ سیٖٹ پٮ۪ٹھ واپس کھسُن چھُ، تیٚلہِ چھِ کِتاب اللہِ و سُنتِ نبی ہی یِمے زٕ چیٖز چھِ رَٹٕنۍ. یِموٕے دۄیو چیٖزو ذٔریعہٕ بخشاے اسہِ اللہ تعالیٰ یتھ دُنیاہس منٛز تہِ عزت تہٕ عروٗج، اور ٲخرتس منٛز تہِ آسو أسۍ انشاء اللہ انفرٲدی اعتبارس منٛز تہِ کامیاب، اجتمٲعی اعتبارس منٛز تہِ کامیاب. یِہے چیٖز بَنہِ ذٔریعہٕ، اللہ تعالیٰ کَرِ اسہِ پٮ۪ٹھ رحمتہِ بارانٕکۍ دروازٕ یَلہٕ، زٔمیٖن کھولہِ پنٕنہِ برکات سانہِ خٲطرٕ، اللہ تعالیٰ سٕنٛدِ رحمتٕے گژھو أسۍ مُستحق. شرط چھُ مگر اکھ چیٖز، کِتاب اللہِ و سُنتِ نبی ہی. اللہ تعالیٰ کٔرِن سانٮ۪ن حالن پٮ۪ٹھ رام، اللہ تعالیٰ کٔرِن سانٮ۪ن اہل و عیالس پٮ۪ٹھ رام، اللہ تعالیٰ کٔرِن سٲنِس مالس جادس پٮ۪ٹھ رام، اللہ تعالیٰ کٔرِن سٲنِس یَتھ سٲرسٕے بٔستی بٔلکہِ یَتھ سٲرسٕے کٔشیٖرِ پٮ۪ٹھ رحم. أسۍ یَتھ مُصیٖبتَس منٛز وٕنکیٚنَس موسمہٕ رنٛگ ہٮ۪نہٕ چھِ آمٕتۍ، اللہ تعالیٰ دِنۍ اَسہِ اَمہِ نِش نجات. أسۍ منٛگو تِتھَے پٲٹھۍ رسول اکرم صلی اللہ علیہ وسلم یِتھ پٲٹھۍ مۄنٛگ، أسۍ منٛگو تٔسی ذاتَس یَتھ ذاتَس رسول اللہ صلی اللہ علیہ وسلمَن مۄنٛگ، ییٚمہِ طٔریٖقہٕ مۄنٛگنَس تَمی طٔریٖقہٕ منٛگو أسۍ. أسۍ کَرو اللہ تعالیٰ سٕنٛدِس دربارَس منٛز آہوزٲری، اِنفرٲدی طور تہِ گژھِ دُعا کَرُن. صلات الاستسقاء گٔے ادا واریاہَن جایَن، مگر کوٗشِش گژھِ گژھٕنۍ أسۍ ییٚمہِ ساتہٕ تَنہا آسو نہٕ اللہ تعالیٰ سٕنٛدِس دربارَس منٛز، تَمہِ ساتہٕ گژھِ دِل تہِ یَلہٕ ترٛاوُن، تَمہِ ساتہٕ گژھن أسۍ تہِ یَلہٕ ترٛاونہِ. اَدٕ چھِ اللہ تعالیٰ سٕنٛز رحمت مُتوجہ گژھان، نَتہٕ چھِ أسۍ ہلاکتَس کُن پَکان، نَتہٕ چھِ أسۍ واریاہ خراب دورَس کُن پَکان. دُنیاسٕے منٛز چھِ أسۍ وٕنکیٚنَس تُلان، ٲخرَتُک زَنہِ اللہ تعالیٰ. ییٚلہِ دُنیاہَس منٛز یہِ حال گوٚو، ٲخرَتَس منٛز کۭژاہ سختی آسہِ، تیٚلہِ اَسہِ خٲطرٕ اللہ تعالیٰ دِیہِ نجات. سٲری منٛگو اللہ تعالیٰ، اللہ تعالیٰ دِنۍ یِمو حالاتو منٛز اَسہِ تار. ربنا تقبل منا انک انت السمیع العلیم، واخر دعوانا ان الحمد للہ رب العالمین، والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.